السلام علیکم، کیا حال ہے ویور؟ امید کریندا سارے خیر خیریت نال ہوسو۔ تے میں علی رضا تے تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل علی رضا۔ تے جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا کریندے ہیں ولاگ شروع۔ تے اڄ میں آیا ودا منڈی دے اتے، تے منڈی دے اتے کھڑن چاچا اجمل صاحب۔ ہاں۔ چاچا اجمل۔ ݙیکھو منڈی تے اڄ رش، حالی فی الحال تاں کم رش تھی ڳئے، سویلے رش زیادہ ہا۔ آلو لالا 1800 روپے۔ اے آلا آلو دا تھیلا 1800 روپے دا۔ آلو چیک کرو، آلو۔ ویور آلو ݙیکھو۔ اے چاچا اجمل صاحب کھڑے نے، چاچا اجمل صاحب۔ ہاں سر۔ ہاں۔ اے میرے بھتریجے دے چینل کوں سپورٹ کرو بھیا۔ ہاں۔ مہربانی کرو۔ ہاں۔ اے چاچے اجمل دی ڳالھ منو، میرے چینل کوں سپورٹ کرو، میرا چینل ݙیکھو۔ ویور، اساں انڈا کھاندے پیوں۔ گاجر 120، گاجر 120، گاجر۔ اگر تساں کھاوݨا ہے تاں آؤ کٹھے کھاندوں۔ کیوٹ سا کزن۔ کون ہے وے؟ کیندا؟ علی دا۔ کیندا بھئی؟ علی دا۔ میݙا؟ ہاں۔ بھیا نا دے۔ ویور اساں منڈی تے اوں وقت ودے ہاسے تے ولا ہݨ منڈی توں واپس ولے آئے ہیں۔ ہݨ ولے ہیں، 12:30 the time تھیندا پئے تے میرے چھوٹے چھوٹے بھرا آئے ودے، چھوٹے چھوٹے بھرا آئے ودن کہ آہدن اساݙی وی ویڈیو بݨاؤ۔ اساں تہاکوں کجھ آکھݨ وی چاہندن، میرے بھرا ہن چھوٹے چھوٹے۔ سارے چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو، فالو کرو۔ پوری ویڈیو ݙیکھو۔ پوری ویڈیو ݙیکھی جا۔ ویور، اساں اتھے تھوڑی دیر کیمرہ بند کریندے پئے سے تے تھوڑی دیر تھوڑا کم ہے، او کر گھنوں تے ولا ملدے ہیں نویں۔ Welcome back viewer. تے ویور ٻاہر نکلے سے تے شام تھی ڳئی ہے تے ہݨ اساں ویندے پیوں مارکیٹ اچ۔ مارکیٹ اچ ڄلدوں، ولا تہاکوں ݙکھیندوں اڳی تے ولاگ۔ آج فل تھی ڳئے ویور۔ ارے ݙیکھو ملک اذان صاحب۔ ہاں۔ ویور، اساں کھاندے پیوں چاکلیٹ، اگر تساں کھاݨی ہے تاں ساتھ رلے کھاندوں۔ نہ تاں اساں تاں کھاندے پیوں۔ زبردست چاکلیٹ ہے، اگر تساں کھاوݨی ہے تاں آؤ شان مدنی دی دکان تے آؤ، کٹھے کھاندوں۔ ملک اذان وی شے گھندا کھڑے۔ ٻالیں والے ٻال پڑیے گھنو اڄ۔ ڈھیر ہے ملک اذان؟ ہاں، ڈھیر ہے، ڈھیر ہے۔ بھئی شے گھنݨی ہووے تاں کوئی مسئلہ نہیں۔ ہاں۔ گھن گھن۔ بس ٹھیک ہے۔ بھئی ادھو سارے کھڑے تے شرمیندن، شرمیندن۔ ویور تے ترے گھدی کھڑے سے ببلاں، اگر بوم بوم۔ دکان دی مشہوری دے۔ اگر تساں گھنݨی ہے تاں او پیسے چاتی ہو، اساݙے نے کہ فی الحال 5 روپے ودھا جیڑھا نہیں۔ پا دے، پا دے، کوئی مسئلہ۔ اساݙے نے او 5 روپے ودھا جیڑھا اساں اپݨی شے گھدی ٻیٹھوں۔ مذاق ودے ہن، تساں آؤ، کوئی مسئلہ نہیں ہے۔ سبسکرائب کرے وے چا ساݙے چینل کوں، ولا آؤ پئے، کوئی مسئلہ نہیں، جتنی شے گھنو، کوئی وی مسئلہ نہیں۔ اچھا، اے خان بلے دے وچ شان مدنی دی دکان۔ تے انہاں نے زبردست چیزاں، کھاوݨ پیوݨ دی VIP چیزاں ملدن۔ اگر تساں وی گھنݨا ہے تاں رابطہ کر کے اساݙے نال آؤ پئے، اساں گھنوا ݙیندوں، پیسے چاہیے وے۔ 1 کلو سی۔ چوکھے پیسے بڑے سئیں۔ 530 روپے، 530۔ 530 روپے ملک اذان صاحب جی۔ جی، 530۔ بقایا گھنو سئیں اݙوں۔ اڄ اسیں بقایا ݙیو۔ بقایا 70 روپے بقایا ݙیو نا، 600 روپے تے۔ بوتل پی۔ ویور، میکوں تساں ہیں چینل تے سپورٹ کرے وے۔ تے میرا پہلے والا وی چینل ہا، تے میں ہیک کر کے تے اوندے تے 1200 سبسکرائب ہن تے واچ ٹائم پورا ہا۔ تے ہیک تھی ڳئے، لیکن میں وݙا ارمان لڳیا، لیکن میں آکھیا ولا وی علی بھائی توں شروع کرنا ہے یوٹیوب، لیکن تہاݙی سپورٹ دی ضرورت ہے۔ باقی تساں سپورٹ کرو اساکوں، اساݙیاں ویڈیو روزانہ ݙٹھا کرو۔ ویور، میں ٻاہروں واپسی ول آیاں گھر تے اتھے ہی میں ویڈیو کینی بݨائی کیونکہ اندھارا ہا تے ایں وجہ توں ویڈیو کینی بݨائی۔ تے اتھے ہی اساں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙا ولاگ چنڳا لڳا ہوسی، اگر چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، اگر نہیں وی لڳیا تاں ولا وی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے اساں کوں نا سپورٹ تہاں کیتا کرو تے اساں تہاکوں ایویں انٹرٹینمنٹ کریندے رہسوں۔ تے میرا پہلے والا تہاکوں میں ݙسیا، میرا پہلے والا چینل آ، او میرا ہیک تھی ڳئے تے اوندے تے 1200 سبسکرائب آ تے 4000 گھنٹہ مونوٹائز آ تے او تھی ڳیا ساݙا نا ہیک۔ ولا ایں سانگوں ولا نواں بݨایم۔ ݙکھ تاں لڳیا لیکن ولا کیا کریجے نا، میں آکھیا ملی رضا تیں ہار نہیں منݨی، لیکن میں ولا واپسی ول آیاں اپݨے بھراویں کوں انٹرٹینمنٹ رکھݨ تے۔